هذه اسمها هيلا elle a 42 ans elle a une fille qui a 16 ans et regardez tbakalla هيلا comment tu fais pour avoir un si joli corps تعمل باش تبكالا بدنك هكا هكا فاهم ما ندير صافي تاكلش لا لا بالحق désolée c'est pas magique voilà تفكروها اللي قالت هي ما تاكلش وتسكر فمها سوبر لايك تاكل تاكل بك ما تحبش تقول لنا